جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر، اور میں تہاݙا میزبان، تہاݙا خدمت گزار، تہاݙی نوکری دے وچ حاضر ہاں۔ سوہݨے تے من موہݨے بھراوو، دیس پردیس ٻیٹھے سبھے سڄݨ، امید کریساں فٹ فاٹ ہوسو تے خیر دے نال ہوسو۔ خاص کر او میݙے سڄݨ جیڑھے ساݙے پاکستان کوں عارضی طور تے خیر آباد آہدے ہوئے، ٻچیں دی چوڳ اتے ٻچیں دی روزی کٹھی کرݨ سانگوں ساݙے ملک توں دور ہن۔ کوئی سعودی عرب دے وچ ٻیٹھے، کوئی دبئی دے وچ ٻیٹھے، اتے کوئی اٹلی اتے کوئی امریکہ دے وچ ٻیٹھے۔ انہیں سبھے سڄݨ واسطے انجوائمنٹ واسطے گھن کے تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا بھرا ملک آصف لانگ تہاݙی خدمت دے وچ حاضر ہے۔ اور دوستو، اڄ موجود اساں کیونکہ جلال پور دے واسی اتے لاڑ جنوبی خان بیلے دے لوگ، ڈھڳ سارے میݙے سڄݨ پردیس دے وچ ہن، اور ماشاءاللہ یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر کوں سبسکرائب وی کریندن۔ نال کھڑی ہوندی ہے ٹلی، ٹلی او ہمیشہ میں بھراویں کوں ݙسینا، جیڑھا چاچے رحیم بخش دا گھٹا پیندے، چاچے کریم بخش دا کٹا پیندے، اتے مسات خدا بخش آلی بھوری منجھ پیندی ہے۔ ٹلی دے ڈھڳ سارے فائدے ہن، لیکن آخری فائدہ ݙسیساں، ٹلی دباوݨ دا اے فائدہ ہے کہ تہاݙا اپݨا بھرا، تہاݙا اپݨا نوکر جے جے ویلے نویں ویڈیو، نویں ہک خاکہ، نویں ہک جھمر، نویں ہک ثقافت دا کوئی پروگرام بھر کے اپݨے یوٹیوب دے اتے اپلوڈ کریندے ہیں تے تہاݙے موبائل تے تھیندی ہے ٹھک پک زڑپ۔ اور میں بھراواں کوں ݙسیندا ڄلاں، اساں موجود خان بیلا اتے وستی چھتریں دے اتے موجود ہیں، جتھاں کہ کچالہ برادری دی اڄ شادی ہے اتے ڈھڳ ساری دل کوں خوشی تھئی ہے۔ ہک ہک گھوٹ تاں ݙیہدے ہاسے، لیکن اللہ تعالیٰ انہیں گھوٹیں کوں رنگ لاوے۔ کیمرہ مین سہیل جانی تہاکوں ݙکھلیندا پئے کہ ساݙے اڄ دے سوہݨے اتے من موہݨے، ہاں دے سوجھلے، نسری دیاں ڈلیاں سئیں، ٻہوں سوہݨے بھرا جیڑھے اپݨی زندگی دا، نویں زندگی دا آغاز کریندے پن، سئیں ملک عرفان کچالہ صاحب، انہیں کوں میݙی طرفوں، میݙی پوری ٹیم دی طرفوں، میݙی پوری ٹولی دی طرفوں ڈھڳ ڈھڳ مبارکاں ہوون۔ اور انہاں دے نال نکڑے بھائی انہیں دے ملک عمران کچالہ صاحب۔ اور کیمرہ مین سہیل جانی کوں گزارش کریساں، ایویں تھوڑا جیہاں گھوٹیں والے پاسے ضرور توجہ کریسن۔ اے ݙیہدے ٻیٹھے ہو، ماشاءاللہ انہیں دی میݙے ذہن دے وچ ابے تے اماں واسطے تاں واقعی صحت کھل ڳئی ہے، لیکن ساݙے کول پچھن انہیں دی صحت ہر ڳئی ہے۔ ویلھے ݙیہاڑے جیڑھے ہن گھم گھدے نے، چساں کر گھدے نے، مزے اݙا گھدے نے۔ لیکن میں تہاݙے کول گھنساں اتھاں نکا جیہاں بریک، بریک they بعد جھمر دے نال ول حاضر تھیندے ہیں۔ کائے نہیں چاہیدا پیا۔ کوئی ڳالھ نہیں۔